ክብረት ንምዓልትታት ሓሲቡ ኣውሪዶ ድይቡ ምንም መፍትሒ ክረክብ ኣይከኣለን ስኒት ካብ ምስኣን ወይ ድማ ናይቲ ከባቢ ፀርፍን ነቐፋን ኣየናይ ከም ዝቐሎ ግን ክውስን ኣይከኣለን እቲ ታሪክ ከምዚ እዩ ኣብ መንጎ ክልተ ብደምሕነ ዝተፋደዩ ስድራ ካብቲ ሓደ ስድራ ሓደ ካብቲ ካሊእ ስድራ ድማ ክልተ ሰባት ሞይቶም እዮም እቶም ክልተ ሰብ ዝሞቶም ስድራ ናይቲ ካሊእ ሞዋቲ ደም ንምምላስ መዓልቲ ክጽበዩ ጀመሩ ግዛ ኣኺሉ ሓደ እዋን ምሸት ሰዓት 3 ቀታሊ ደም ዘመዱ ክመልስ ምድላው ወዲኡ ናብ መዋቲ መንበሪ ገዛ የምርሕ ኣሸበሸብ ካሊእ ፀገም ከይፍጠር ብምዋል ካሊእ ሰብ ይኸቲሉ ክላሽን ዓጢቑ ብደጎል ናብ እንዳ መዋቲ መረባ ይኣቱ ሓገር ሰላም ኢሉ ምስ ነፍሰ ፁር በዓልቲ ቤቱ ድራር ዝበልዕ ዝነበረ መዋቲ ብሪ ገዝኡ ብሓይሊ ተደፊኡ እንትኽፈት መዋቲ ካብ ዝነበሮ ደንጊፁ እንትለዓል ኣብ ግንባሩ ክላሽን ተተኸለሉ ቀታሊ ንመዋቲ ክልተ ግዘ ናብ ግንባሩ ተኪሱ ድሕሪ ምቕታል ኣፈሙዝ ናብ ነፍሰ ፁር በዓልቲ ገዛ መዋቲ ኣዝወረ ኮይኑ ግን ምስ ቀታሊ ንሓገዝ ዝኣተወ ሰብ ግደፍ ጓል ኣንስተይቲ ኣይትቕተልን እያበሎ ቀታሊ እቲ ኣፈሙዝ ናብ ከብድታ ነፍሰ ፁር ብምግባር እዚ ህፃን ምስ ተወለደ ወዲ እንድሕር ኮይኑ ደም ኣቦይ ክመልስ መዋሉ ስለ ዘይተርፍ ግድ የብልካን ክገላግሎ ይብሎ ሕጂ እውን እቲ ምስኡ ዝነበረ ወዲ ግደፍ ጓል ኣንስተይቲ እንድሕር ቀቲልካ ዳርጋ ቀምሽ ዝተኸደንካዩ ኢሉ ጎቲቱ የውፆ በዓልቲ ገዛ መዋቲ ካብቲ ዕለት ንሳ ጀሚራ እቲ ዝውለድ ህፃን ወዲ ኸይኸውን ክትፅሊ ጀመረት ግን ጸሎት ኣይሰመረን እቲ ዝወለደቶ ህፃን ወዲ ኾነ ሰበይቲ እቲ በዓል ገዝኣ ዝቐተለ ሰብ ውሉዳውን ከይቐትለላ ብምፍራሕ ጓል ከም ዝወለደት ንኽዝረብ ገበረት ሽምቲ ህፃን እውን ንጓልን ንወድን ዝኸውን ሽም ብምድላይ ክብረት ክትሽመውፀትሉ ክብረት ልቢ ክሳብ ዝገብር ክልቲኡ ከም ዝኾነ እንዳተነገሮ እዩ ዓብዩ ልቢ ገይሩ ወላዲቱ ብዝከኣሎ ኩሉ ጓል ከም ዝኾነ ክገብር ክትመኽሮን ተጠንቅቆን ነበረት እዚ ኩሉ ትገብር ዘላ ቀታሊ በዓል ገዝኣ ካብ እስር ቤት ምስ ወፀ ውላዳ ከይቐትለላ ስለ ትሰግእ እዩ ክብረት እውን ሽሩባ እንዳሰረሐት ቀምሽ እንዳልበሰት ዘዕብየቶ ክብረት 13 ዓመት ምስ መለአ ቀምሽ ኣይክደንን ክብል ጀመረ 15 ዓመት ምስ መልኦማ ካብ ኣዲኡ ወፃኢ ብምዃን ሽሩብኡ ተላፂኡ ቀምሽ ደርቢዩ ስረት ዓጢቑ በቶም ነበርቲ እቲ መንደር ብዛዕባ ሞት ኣቡኡ እንዳተነገሮ ስለ ዝዓበየ ክብረት ወዲ 23 ዓመት ምስ ኮነ ካብ ዝነበሮኦም ከፍቲ 3 ብምሻጥ ክላሽን ገዚኡ ደም ኣቡኡ ንምምላስ ቀታሊ ኣቡኡ ክደሊ ጀመረ እቶም ቀተልቲ ስድራ እቲ ኣቡኡ ዝቐተለሉ ውላድ ጓል ዘይኮነስ ወዲ ኮይኑ ደም ኣቡኡ ክመልስ ይፍክር ከም ዘሎ ኣብ እዝኖም በፅሐ እዚ ዝሰምዐ ቀታሊ ንሃተይ ሓጢኣት ንደቀይ ከይተርፍ ብማል ወይ ክመውት ወይ ድማ ክቐትል ተዳለወ ክብረት ኣቡኡን ኣባሓጉኡን ዘስአንዎ ሰባት ሕነ ንኽፈዲ ኩሉ ምድላው ወገነ ስኒት ጓል 19 ዓመት ጽብቕቲ ጎርዞ እያ ኣዲኣ ምስ ኣዲኡ ንክብረት ኣርክን ፈተውትን እየን ስኒት ናብ እንዳ ክብረት ገዛ እንድሕር መፅያ ፀብሒ ሰሪሓ ገዛ ፀሪጋ ኣቑሑ ተስተኻኺላ እያ ትኸይድ ኣብ መዓልቲ ከይመፀት ኣይትውዕልን ሓደ ግዜ ናብ ሓትና ኣርሒቓ እንድሕር ደኣ ኸይዳ ናብ ገዝኣ ከይተመለሰት 2-3 መዓልቲ እንተደኣ ፀኒሓ ክብረት ጽልእ ክብሎ ይጅምር 2 መዓልቲ 2 ዓመት ዝኣክል ይነሖ ድሃያ ንምፍላጥ ክላሽኑ ተሓጢቑ ብደገ በሪ ገዝኣ ክመላለስ እዩ ዝውዕል
انت سئنوا دما بزي منم ربحة حمد قحيمو نجزو يملس سنيت كابت زخدتو انت تمليسا دما عبي شخمي كاب زبانو زورة دلو زأكل أفو يبل كبرت سنيت عبقز أمتئا كداون تحاتيبا أقحوت اللعيلا بونا كتفلح اللان تريئي كل جزا يقرم نجز حانت أعوال زخونت زأكل يسمعو سنيت نديون خبرت بتعمل سلة فوتوا جبرا حاتيبا انت تقولنا عدا خبرت يعبيخي حتى توديلا انت تمرقا كبرت كسمع انكالو لبو بتحاقواس ايو زملا سنيت نابقزا كبرت انت تمتع نخبرت تراخبو بزعبا بقو ان حسبا ان تكزن اب سمعيت وشت اخوينيو اذا مسترئي دما كاب لبايات حزن حدا معالتي اب كمز سمعيت كوينو رخبتو سقيلا كتعزبو تحرم زناح زناي بوخا قدايقن نمنتاي بعرقي زيت فتحوو كتبل حتاتتو بعرق انداتا بهالكويو إذا كلو سب حاليقو أبوي أنا كيف لتكوو نسوون كيف لتأنيو أما ربو أماتيام بجكانا كاتلو مو كميلكي تعرق وتبلنيلو بحرقان كنفرو نخسا أنا كم أنا جن زموتا مويتيو مملس يبلون نسخاتكم بق أنت زيلكم جن مكتتالكم مودعتا يهلون كتوودادو إيخم سلازي اتزحاشا عرقيو تعرقو كتبل نقراتو كبرت بتزحازو باتري مريت النهارما حنساب آتينا يوينا منمكن قبرين خيلن بلا سنيت اسكي نقراني نسخا نزساب قاتلكا يونبل بدحريو دما اتخاب استولد قتال بوي حنا خمالسيلو نعا خي قتلكا بدحريو ولاديتكا نبينا تخون نمخانو ولاديتكا نعاخا سئنا تنبر يمسلك عدو كتبل حتى تتو كبرت هلق بزتملؤو لازا كندزخونا يخون زتخفلو آقاي كفل قتال بوي بهوت اندار آخوو دق إسخ حدر أي كإلن واقو أخرى كبلوو كبل فكرة سنيت كسمعا كم زي خئل مستردات بزخونا تتنقق عرسخ علو كتبل نقراتو سنيت عدمي أبزو السخا قصري تخلق أمناعان ملكعان انداو السخا أمنات إبغتن مئرقتن كونت سنيت أبز أوان نابندا كبرت كزا ممتع كتكنس جمرت كبرت كن نمنتاي كم زيت متزق زلا مخنياتا كردو أي كعلن بسدرا مخنيات كخون كم زخئل جمتا اتانا حنت معالتي كاب جزان دا خبرت تقفي زيت فلت سنيت حجي أبصو من كل التجزاء حالة حليفة ممتع نكبرت من مكو حت قالوك علن نابجز أم خادمة سلا زي لمدى اتان عين سنيت زي رأيا زيو علاي عنتو قدنا حلو يعنت سنيت كريئي يعنتو كرتت يبلن حدا معالت نديو نمنتاي سنيت نابجزانا ممتع قريفاتو إلو حتى عدي أون أبو آخر الله يخون كتبل مليسات اللو سنيت نامنتا كبرت كذا ممتع تقليلا قديفاتو إذا خأمن زيك على كبرت نسنيت بزخونا من قدي كرخبا خمسة لو والسنة تحرز ساعات سنيت تأتولون تواتسألون ساعات تخدلو بوتا ككتات الجمرة حدا معالتي ما يكتقدح انداخدت أمن قدي رخبا دوب بيلو دما انتا يكوين كيخي قزانا ممتع قريف كيويلو يحتا سنيت من ما يكون صغيلايا كتب الملاسات اللو كبرت مكنيات سنيت كوحات الليك علن بزخونا صباح انت من ميلنا تراخيمنا كنزرار بلنا بلا سنيت كمي جيرنا خن الراخب أنا كو كاب قزا موتع قريفا يويا كتب المسملاسات اللو بزخونا مخنيات فاتيركي صباح ناي قدن الراخب بلا لومكو
ናብሓትናይ እውን ምኻድ ገዲፈዮ እየ እንታይ ምኽንያት ክፈጥር ክትብል ጠየቓቶ። ኣበይ ከም ዝራኸቡ ከይወሰኑ ስኒት ብርሑቕ ሰብ ዝረኣያ ስለ ዝመሰላ ካብ ቅድሚኡ ብጉያ ረሓቐት። ከይተራኸቡ መዓልትታት ሓለፉ። ክብረት ናይ ስኒት ፍቕሪ ኣብ ውሽጢ ልቡ ዓቑሩ ክዓርፍ ኣይከኣለን። ሓደ መዓልቲ ግን ኣብቲ ከባቢ ሓደ ዓብዪ ሰብ ይመውት እሞ ነባረት ከባቢ ኩሉ ናብ ቀብሪ ምስ ከደ ክብረትን ስኒትን ብነፃነት ተራኸቡ። ስኒተይ ኣስፊሐ ምዝራብ ስለ ዘይክእል እንታይ ከም ዝብለኪ ኣይፈልጥን ግን ብጣዕሚ እየ ዝፈትወት ክበላ። ስኒት እንታይ ክትብል ከም ዘለዋ ጠፊእዋ ንሰከንደታት ስቕበለት። ክብረት ኢዱ ናብ ክሳዳ ስድድ ኣቢሉ እዚ ብሓፂሩ ዝነገርኩ እምበር ንዓኺ ዘለኒ ስምዒት ብቓላት ክግለጽ ኣይኽእልን በላ። ስኒት ሕጂ እውን እንታይ ክትብሎ ከም ዘለዋ ጨኒቕዋ ስቕበለት። ግን የዒንቲ ክብረት መልሲ ይጽበያ ከም ዘለዋ ምስ ተዓዘበት ኣነ ሕጂ ምንም ክብል ኣይክእልን። ክብረት ገጹ እንዳተቐያየረ ማለት እንታይ ማለት ክዩ በላ። ስኒት ካብቲ ኮፍ ኢላቶ ዝነበረት ድንገት ብምትሳእ ሕጂ ስድራ ናብ ገዛ መጺኦም ስኢኖምን ኣይኾኑ ኢላ ገዲፋቶ ብጉያ ኸደት። ልቢ ክብረት ደጊማ ተንጠልጠለት። ናይ ስኒት መልሲ ንምስማዕ ካሊእ ኣጋጣሚ ክጽበ ጀመረ። ሓደ መዓልቲ መሊሶም ተራኺቦም ድሕሪ ብዙሕ ምዝርራብ እሺ መልስኽ እንታይ እዩ በላ። ስኒት ኣነ ምንም ኣይብለካን ኣቦይ እንተፈቒዱ ግን ፍቓደኛ እየ ክትብል መለሰት። ክብረት ከይወዓለ ከይሓደረ ስኒት ተመሪዑ ክነብር ከም ዝደሊ ምስ ስኒት ንኽምርዖ ነዲኡ ነገራ። ኣደ ክብረት ዋላ ንስኒት መርዓት ወዳ ንኽኸውን ድሌትን ባህግን እንተነበራ ኣብ ዝሓፀረ ግዘ ናብ ሓዳር ከኣቱ ኢላ ግን ኣይሓሰበቶ ነይራ። ኣዝያ ድማ ተጨነቐት። እሺ ግን መጀመርያ ንወለዳ ኸማኽር ብድሕሪኡ ሽማግለ ክልእኽ ንምዃኑ እዚ ጉዳይ ስኒት ትፈልጥ ዶ ክትብል ጠየቐቶ። ክብረት ቅልጥፍ ኢሉ እወ ግን መጀመርያ ኣቦ ይፍቀደልካ ኢላትኒ ይብላ። ክብረት ኣዲኡ ንክብረት እዚ ጉዳይ ነዲኣ ንስኒት እንትተማኽራ ኣዲኣ ንስኒት እውን እቲ ጉዳይ ናብ በዓል ቤታ ኣሕለፈቶ። እዚ ዓይነት ዘረባ ዝሰምዐ ኣቦ ስኒት ጓለይ ብዝሕጂ ከመርዕዋ መደብ የብለይን ይብል። ክብረት ዝገደደ ክበሳጮን ክሓርቕን ጀመረ። እቲ ዘግርም ድማ ኣቦ ስኒት ጓለይ ምስ ቀታለቦይ ንቐታለቦይ ክቐትሎ እየ እንዳበለ ዝነብር ሰብ ኣመርኤ ዘመነ መዋእላ ኣብ ሰቃቐን ኣብ ስግኣት ክትነብር ኣይደልን ከም ዝበለ ብወረወረ ኣብ እዝኒ ክብረት በጽሐ። ክብረት እዚ እንትሰምዕ እንታይ ክገብር ኢሉ ምርር ኢልዎ ነዲኡ ክልምና ጀመረ። ኣዲኡ እውን ኩነታት ክብረት ደስ ስለ ዘይበላ ኣብ ቤት ዓዲ ኣኪባ ነቦኣ ንስኒት ኣለመነቶ። ኣቦኣ ንስኒት እውን እሺ ግን መጀመርያ ሓደ ነገር ቅድሚያ ክገብር ኣለዎ በለ። እቶም ሽማግለ እንታይ እዩ እንተበሉ እቲ ቆልዓ ደመቦይ ክመልስ መዋል ገዲፉ ዕርቂ እንተገይሩ ጓለይ ይውሰዳ በሎም። እንተዘይኮይኑ ሎሚ ይኹን ጽባሕ ጓለይ ይህብን ክብል ናይ መወዳእታ ውሳንኡ ነገሮም። እቶም ልኡኻት እዚ መልሲ ንክብረት ነዲኡ እንትነግርዎም ክብረት ግን ክቕበሎ ይከኣለን። ጓሉ ሒዙ ይመረቕ እምበር ቀታለቦይ ብህይወት እንዳሓለወ ኣነ ኣይነብርን ሞት ይሕሸኒ በሎም። ኣዲኡ ንክብረት ዝወደይ እስከ ሓደ ግዜ ነገራት ንእግዚአብሔር ምግዳፍ ልመድ ክትብል ተዛረበቶ። ክብረት ብሕርቀን እሞ ኣቦይ ዝኣክል ዘስአነኒ ሰብ ብህይወት ይምበር ዲኸ ትብል ዘለኽ በላ። እቲ ስቃይ እኮ ንዓይ እውን ይስምዐኒ እዩ ግን ምንም ክትገብር ኣይትኽእልን። ንስኻ እውን ንስኒት ክትምርዓዋ ከምዚ ናተይ ዕጫ
كبزحا انت زي دليخا إذا حساب قدفو بلاتو كبرت كن كسمعيك آلن سنيت الشبق القديفيوية سنيت تحشاني زبل ملسي هزوم كملسو نتوم شماقلتات كتصبيام جمرت اتوم شماقلقن كي تملسو حدثو من حلفة سنيت الزخونتات أمانا مسجنقا نخبرات رخيوا كتزاربو السنت سنيتن كبرتن أب حدا سور بوتا تراخبو سنيت بزعبا اتناي بوعا حساب ملسخان تايو بلاتو كبرت قتال بوي كي قتالكو كنبر سلا زي كقل اتمرعا قدي فيوية كبل ملسلا سنيت بمنتاي عينتا نبعات انداوردت قداماي نجر اتساب أب اسري قطعاتو رخيبويو انت قتصل حج نسخا نؤو قتلكا كاسينكا تنبر يمسلك كادو بلاتو بزعبازي حج خحس بيدلن حج زاج انغاني بخامي قتلويو دم بؤو زي ملس فرح ندا تواهلكو كنبر اي كألم بلا سنيت زرنزح ندانا بعت ازغلو يفتوكية بزي بأخي اي نبرن زبالكاني نحاسوتي ينيرو بلاتو نسخي أبو خسي إنكي ويدما ناي محبرة سبتاقتي سلا زي بتحكي منم كترد أني تخيلن بلا سنيت نسخا نؤو قتلكا بيت ما أسرتي كتأتو بدحري أمس وطاخا ولادو كقتلكا بك أزديو مرجاخا بلاتو عطا معال تنسا سنيتن كبراتن كي تسمع معو تفل عليو سنيت ولا دعا كبرت كم زبالان بر تسفاقني قراتاتن نئبو سميتن نحبرت السب أشمرن بقللو مقداف كم زي خيل تردي أتويا كبرتون ولا دعا نسنيت قدي فيايا انتبلا نقصواتكن كاب لبو كاب أمرؤو أوتي إواي فلتن ولاديتو أمنا مستجنقت بغشي على منتو كبرتون بزوح مس حسابا الشي نايباق الحسابي قد فيو قبل قال آتوا ولاديت كبرت اتي أبو نفسن كأشي مستوم شماقلتات نفس دراسنيت لأخو اتوم كأشون كبرت كلو نجر كم زقدفو مسكر كوينم كارابو سنيت ازم السامعت أمنات حقوست أبو سنيت الشي قالنا هيبناكم لنا إلوم تحرم فكادوم أتسيلوم دما نتن خبرات أبوه زقة للوساب دليم بمركب كم زبالوو إذا قلعا كلنا قرقريفو سلاما ونابرا كنبر وسينويو نسخاقن قديمو حدا نجر كقبراني يلكا قديمكا كالي نجر كي تقبر كبل أتنقعوو اتساو أيون أنا بقدمون أرك يزدلي حجون أتعرقون يبلا سنتن كبرتن بزدمقن سمع رجن مرعى تمرعو كبرتون مسكتا لبؤو أرك فاتيمو بسلام كنبر جمرة